madaxweynuhu wuxuu yidhi maalin dhaweeyto kuwii magtab bixiyey iyo kuwii dadka laayey iyo kuwii gacan qabtay intaba waa laga daba tegayaa waa la soo qabanayaa buu waa la soo qabanayaa ayuu yidhi waa masalo cusub taasina ninkan aan sheegayay xoogga weyn ayaa war magaciisa maxaa la yidhaahdaa maxamed kaayin baa la yidhaha kaasaa ayuu u diray oo mariye magta oo saxeexay axmed cismaan geele ayaan jabuuti u dhiibayaa buuri tasuurka soomaaliyan somalilan meella kagama taallo muwaadin gurigiisii jooga in maxkamad dal kale loo tallaabiyo xaasha waa lagu wareejiyey somalilan oo nabad qabta oo nabad qabta oo halkay taagnayd ilaahuna qiyaaso baawarkay ku lahayd caalamka iyadoo dal aan la aqoonsan uu yahay oo beelaheshiiye ay yihiin ayaa ciidanka u dhisan maraykanku ka baqanaya ooba cid kale somalilan la wada leeyey ayaan doonayaa buu yidhi cali khaliif siiranyi wuxuu yidhi waan ka aqbalay soo qor wuu soo qoray buuggii buu mariyey qoraalkii buu siiranyi akriyey waan kula qaatay buu yidhi saxiix uu ku duuday maxamed cabdilaahi ciro waxaa laguu dhiibayaa ood insha allah gacanta ku qabsanaysaa somalilan oo burburtay oo masiiba ku habsatay oo baabaday oo in yar iska sii haysato waxaa la doonayaa inaad isu baadi doonto caaqil halla xuseen jaamac oo ka mid ah uqaasha gobolka murugada jeexa warbaahinta ugu waramayey magaalada hargeysa ayaa ka hadlay markaasi waxyaabuhu ku dooran doono cabdiraxmaan ciro iyo waxyaabahanu ku dooran doonin madaxweynaha somalilan ahna musharaxa madaxweynaha xisbiga kulmiye haddaba isagoo arrimahaasi arrimo kale ka hadlayana waxau yidhi waxyaalaha maanta inaan shir jiraa'id qabto igu kalifayna kolka hore waqti xasaasi aynu maraynaayo in la ilaaliyo hadallada aan jirin waxaan jirin in la sheego ayaan dadka uga digaya wixii jirana in sidiisa markhaati looga furo waa loogu dhawaaqay madaxweynaatay baa la yidhi oo codkii baad heshay kelmaddaa markuu maqlay laba qodob laba shay ayay labaduba qalbigiisa ilaahay ka maydhay kuwii sababay oon anigu ka mid ahaa inkastooran codayn inuu helo waan jeclaa kuwii ilaahay uu qadaray inuu codka helo ee codka siiyey ilaahay qalbigiisa uu ka maydha wuu iloobay saacaddaa loogu dhawaaqay buu iloobay waxaa kale uu iloobay mustabeedkii somalilan oy ku soo dhaqnayd sidii alla u abuuray inay mustabeed leedahay waayo dal la aqoonsayay ma nihin waxaynu nahay beele heshiiyey waxaynu ku heshiinay waxa mustambeed u ahaa madax dhaqameedka cuqaasha salaadiinta ganacsatada aqoon-yahanka dad caynkaasaa mustambeed u ahaa boqol goor ayaa madaxweynayaashii ka horreeyey laysku dhacay oo laysqabsaday mustambeedka ayuunbaa xal keenayey madaxweyne gelmadaa waad ku gardarantay ka fadhiiso haye taana waad ku saxantay ku soco haye saasay somalilan ku gaadhay meel ilaahuna yaqaanoon in maanta hayn oy ka soo dhacday salaan fog oy ka soo dhacday somalilan oy maanta dhulka taallo xafladdii ugu horreysay siiraanyo maalintuu qabtay 2010-kii maalintuu qabtay 2-10 qof oo aqoon-yahana ayuu xula wuxuu yidhi dowladdan soo dhisi doono sawirkeeda ayii keena waa la wadoogaa dadkii maalintaa joog soo dowladdan soo dhisaya sawirkeeda la kaale waa loo keena dowladdaasaan doonaynaa baa la yidhi wuu saxeexay sidiina wuu ku shaqeeyey muuse bixi maalintuu qabsaday wuxuu yidhi xafladii qabta xafladii horreysay lamana dhaarin kolka waxaan jeclay inaan la dhaarin xafladii baa la qabtay wuu yimi markaa labadaa shay ilaahay qalbigiisa ka maydhay halkii waxa uu soo galay ibliis shaydaanba uu soo galay horta ilaahayna garabkiisa uu ka baxay markuu iloobay kuwii saaray ee ilaahay shimbirka uga dhigay codka siiyey
كوين مصابات كهانا وقلبي قشرين وبابيه ورمك تلقى هذا مركز إبليس راعي تذكي أوفر يا أي حفلة دي صقلة ورمدنتي ها صومنا وضغطان ها سوينا المدحوين هاي الله يدور سيد ميدان مقل ها توان نوقني بقى وحن دي شيء فرتي ذا ذا والله إني ذي كده والله شركوا واحد ليك على ضرارة وقد بدي وقول ريسة وقبت هذا كسر وجود حيل كيف اللو داري ولا قول ريسة سمال لأن أنا ما ضغطها أنا ما ضغطها وهل كي تاجني إلى هون قياسه باور كي كل هاي العالمك يضل دل عن القنصن وياي أو بيله شيء أيين أي عيدا كود سن مريك كوكب غني أو بعد كله حقيقة هي تعطي مرة مرة كهاد لما يعني جو حانشين حاشا ولا داري حل كنا ولا جوري شيء حل كهال جوري شيء وحل السعودي والله قدر هالشيء سيصير أي علي قلف كلا صح هذا كسل السعودي وكان البانت ولي البانت وكا سومالي لان لو دلي ايان دون يا ابو علي قلف سيران يوحلو كا اقبل سوقر و سوقر بو جيبو مري قران قران كيبو سيران يا اخري وان كولا قاتي ويد صحاح كدوغ و كدوغ دول باهانت قران كاسا هشيس كاسا دول باهانت مير قبو غوري لكن ما حاجه دمبي و اخري مصبح مدحوينو و اخري سومال لان لو دلي دوني ما يبو بس من كوكا ان شرقي يغرب بكدع هشيس كاو الديد وحانو صوابي مسيبو ينك سومالي لان كدح دعي ايو صوابي هشيس كاي لغا طلاب صد وار كدا وار دقا نجلي وار اوك هادي انت اورانيسي وحا اوبادنا فيصل علي ورابي ayaa u badnaa wayama yaabana buu wuxuu yiri garaad isma garaatama garaad isma ciil hargeys uu joogay maalinta war ka daabuur ka da dulbahante wuxuu eeganaya heshiiska dhagtuna way taaganta ka daabuur raac buu hadda wax ku biirinaysa dulbahante orod raac ayuu ku yiri waa la wadooga oo garaad isma ciil maalintii buu dhaqaaq شن إيه تبان كجراد نني كي نكاهي نيبوها نني كي نكاهي ني أي نكدو سنة ني هذا إنه لو بنت كله ويني تام عسياد نوح ييبوها نكاسوها هبين كاسيا حين وريكت قو تعد أي اللي سكت أي الله سبحانه نمان كويري سومالي لان ما ودلهن ورس من كده هشيس كي سيران ييو علي قلف وده جاري او عريسن او علن كي بلوغ ها وطا او عيدن كودي وطا او هوبيسن ايا سو غلاي لاسانو سو دايبو سو داي ادوا كي شلاي لا ما ودلين وحان لي وحا كدعي لاسانو ايي نوغي شمبغول اونن او عيدن كي قرنكا يي ساندودي ايا لالا وريغي ساعده غودود ما هم مالما لا دغالمي يا ويق لا دغالمي ما وا ساعدو ساعده غدود با لا وري دغالكي لبادا الدنيا كما يدعن نيكي لورن جيري الهي يدي با نيكي يدي الهي تو وان روغياي الدنيا كلا دورو هلتر دغالكي سي كما يدعن ساعده غدود ان لا قبصدو شان بوغول يي هوبكودي او يا قبصنايا شيء سكاير دول بانت يا قبصنا عد كلا ويما ها شن تابقون يا دارات كا واحد انتي واحد نولبا قبل هذا سومالي لان لحد قبل يواوي يا لحد قبل يرير يا توري يوغ يا مي يقول ميلان هبين كي مركي تي فيك صوغلا واحد نول واحد كنول رجي تي في habeenkii ayay naaga dhulbaantay soo dhigaaniyo waxaabada ku guraya xaabada ku guraya oo digada ku guraya oo weelka u xalaya naaga dhulbaantay waa ragii
قال يا مسلم بو كبغني ايام مكان كان نقضي عرورتي دالين يا دومر كود هبين كيمرك تي في قال صادقو لما يتوبن كابين كيمسح انا اقل كبديسي كبرورنايا مدحوينونا مدحوينونا تماشات بوكو تشيرا وان هالي دور تبولي وان لما كلفك وحان لاهي مدحوينو وعيو دي مالين دويتو كوي مكسب حي يا كوي داتكا لاي يا كوي غانغبتي انت بو لا قد بتيا ولا سو قبن يا ابو والله سو قبن ايوك وهم سلا عصب تاسنا من كان ان شيغي هوغ وي ايا ور ما يس ما ليرا محمد كاي محمد كاي با ليرا كاسا ما ايو دير او مريم مك سو صحيحي وحان لهي كاسان كده بتجي يا بور وعود بقاي اللينك قدي ميو قري مسوير ماني رجع هرا ما ماي هرا إن أفكو يجا فول حيا يو الكي بيجا مكانة دانا رالة على يا هاب إن بقاي اللينك قدي نينك باقي لبختيه لبوكسيه دي بوجا ده بتجي يا محوجا كده وحان لهي مارك هرا ونكو صايرا نغنيه نبت جليه دواكو كوية لما ينكر مايو تدبس النضاد أن مصيبة مويانة وحكلا لارك سومالي لان وحنكور نغن دونا مال مدن بي وحسين وبايدا يا إن محمد عبد الله عرو وحلقو دي بي أن إن شاء الله قعانتك وقفصان إيسا سومالي لان أو بربورتي أو مصيبة كوهبستي أو بابادي أو إيا ريسكسي حيساتو وحلق دونا يا إن هذا سبادي دونتو وحل الدنيا ما أنت هذا حلك قبطه إن جوجل نبضات دكتو أوت باري جوجل نبضات دكتو أوت قلبه دكتو سافرون وحل بوله سومالي لنا جوجل نبضات دكتو أوت كونفور دكتو جوجل كهود هذا دكتو جوجل نبضات أوت وقاي دكتو ده كعد كصوح ثمانيس إن جوجل نبضات دكتو إن محابيس تينو هيدا يته هيام بيس ليش قد بيو إن عيدن بذا يصرف ديا سوى يا موسى بحمال تعود كقبض صدينا الدجال اللي جليه سوى يا إن دبت جليه كان يتعود كلاقاته إن سومال اللي أنا هلك يقولي ترسي كيسو عليسو إن هلك وحيالا الله بك وحكم ذا تصورك إن فرتو إن تصورك فرتو أو عدك سامي هذا الله قصيو أحمد عثمان قال لي أيان شبوتي ودي بيابور تصور که سومالیان سومالیلان میل که جماعت آلو موادین گرگی سی چوگه این محکمه دل خاله لو طلابی حاشا کمتر حالا تصور که سومالیان هدی محکمه دلی سومالیان محکمه دل سرولی محکمه دل سرولی یا تصدیریه وحولی مید قبل وحولی مید دگمو وحولی رفان کی سومالیان محکمه دل هستیله نین که موادین اونا شکوهای لسارا كوا ساين لا سنه لكن وين مسافريه وحانو جينيا عدو بانو ديبيا ما راي دحين تاس ما يدحين ددك كديديي اي لا يااباي اي يني ما دحي كرتو سويره ولبو بدنا ايغا وبدنا وارس لايا ميلو حسن سلطان حسن ككعيبه وركدا ددك واحد وركدا وحان لهي ما دمهين كرو 7 سنودود ديبوي ديفرق سوماليلا ما دمهين كرو وحان كو نوقونيا مدحوينها مستقبلك أيام كنا قناي إلى يوحنا كبرين إلى يكوديبو أضلك كقعدو سومالي لاني نضلك كقعدو أضيبو دستو أضي سبادي دانتو هدي إلى هاي لعدو وريو سوبر كلايد CBA مقالة هرقيسة ما شاء الله سودو هذا لجانكات شركة التلسوم محمل وحي كود ديارسي أديق إنترنت كأي فايبر أوبتيكا كاسو حواريه سوكلا قولهين وغوشي وإشا بلك تيدا انتو سوقد لنايو هذا البقم هاقر اللي ايكو استعمال سوشيال ميديا كنا داوا ورركا عيارها ايو اونلين جيميسكا هادبا محمل سوقشو قرقاقا حفيسكاقا ايو قوبتا دا شقو فضلا نقال سوحيدي نمبركا قابن 121